اڳيان ڪهڙي ڪندي ڳالهڙي. ڄاڃي ماڃي موٽيا ور وني ڏيئي. ادا پو ڪا نه خبر پيئي ته ڏاج ڏنائونس ڪيترو. الله جي وليء ڀٽ تي رهڻ واري سهڻي شاهه عبداللطيف ڀٽائيء رحمة الله عليه ٻن ڪنوارين جو ذڪر ڪيو آ، ٻن شادين جو ذڪر ڪيو آ، هڪڙو اهو جڏهن تون دنيا ۾ گهوٽ ٿيندو آن، يار دوست نچندا هلندا، گيت ڳائيندا هلندا، ڪي گهوڙي تي ويهارين، ڪي موٽر سائيڪل تي ويهارين، ڪي ڪار ۾ ويهارين، تنهنجي پاسن کان منهنجا دوست، ڪي گيت ڳائيندا هلندا، ڪي جهومر هڻندا هلندا، وٺي هلي توکي پنهنجي ڪنوار وٽ جڏهن پهچائيندا، پوء دوست به پوئتي، مٽ به پوئتي، مائٽ به پوئتي، پوء گهوٽ ڄاڻي ته ڪنوار ڄاڻي. ائين ٿيندو آ نه دوست عزيز، تيستائين سڀئي نچندا، ڪڏندا هلندا، جيستائين توکي پنهنجي ڪنوار وٽ پهچائين. منهنجي سهڻي شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه هڪڙو گهوٽ توکي دنيا ۾ قرار ڏنو، هڪڙو گهوٽ وري توکي ان مهل قرار ڏنو، جيڏي مهل گهوٽ دنيا جو ٿيندو هئين، تنهنجا ڪپڙا لاهيندا هن، ڀلا ڪپڙا تنهنجي پسند جي مطابق پائيندا هن، توکي پرفيوم پنهنجي پسند جي مطابق پاڻ هڻندو هئين، بوٽ به پارائيندا اٿئي، ٽوپ به پارائيندا اٿئي، نڪاح به پڙهندا اٿئي، او منهنجا دوست عزيز! ياد رکي ڇڏجان، هڪڙي وري اها گهڙي ايندي آ، جيڏي مهل دوست به ايندا هن، مٽ به ايندا هن، ليڪن گانا ڪونه ڳائيندا هن، اکڙين مان نير وهائيندا هن. هڪڙو دنيا جو گهوٽ ٿي آئين، تنهنجي لا نچيا ڪڏيا، اڄ به تون گهوٽ آن، دنيا ۾ به توکي وهنجاريائون، اڄ به توکي وهنجارين ٿا، دنيا ۾ به تنهنجا پراڻا ڪپڙا لاهي، توکي نئون اڇو وڳو پارايائون، اڄ به دوست توکي هڪڙو وڳو پارائين ٿا، ان جو رنگ به اڇو آ، هو گهوٽ جو جوڙو آ، ان جو نالو گهوٽ جو وڳو آ، هي به گهوٽ جو وڳو آ، مگر هن جو نالو ڪفن آ، هو توکي کلي ڪري پارايائون، هي توکي روئي پارائي رهيا هن، هن مهل به توکي پاڪ ڪري وٺي هليا، هيڏي به توکي پاڪ ڪري وٺي هلن ٿا، دنيا ۾ توکي گهوڙي تي چاڙهيو، مگر اڄ توکي چارپائيء تي کنيو، دنيا ۾ توکو گهوڙو کڻي هليو، اڄ تنهنجا دوست توکي پنهنجي ڪلهن تي کڻي هلي رهيا آهن. او منهنجا دوست عزيز! جڏهن دنيا جو گهوٽ ٿئي، انهن دوستن گانا چيا، اڄ اگر تنهنجا دوست ڀلا هن ته الله جو ذڪر ڪندا هلندا، مديني واري تي درود پڙهندا هلندا، ڏاڍيان چوندا ته الله جو ذڪر ڪندا هلو، ڏاڍيان چوندا ته ڪلمه شهادت، اشهد الا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسول اگر تنهنجا دوست ڀلا هن ڏاڍيان ذڪر ڪندا هلندا کڻي هلندا ڪيستائين کڻي هلندا ان جڳهه تي کڻي هلندا جيئن دنيا ۾ توکي ڪنوار وٽ ڇڏي سڀئي پوئتي موٽي ويا اڄ به توکي هڪ ڪنوار وٽ ڇڏي آيا دنيا جي ڪنوار جنهن وقت توکي ڇڏيو تو درڙو پنهنجو پاڻ بند ڪري ڇڏيو اڄ اهڙي ڪنوار وٽ توکي کڻي آيا، جنهن ۾ اندر لاهي ڪري، ان ۾ اندر کوٽي ڪري، منهنجا دوست توکي بند ڪري، ان بند ڪرڻ کان بعد ۾ اتي سرون به پاڻ هنيو، سوراخڙا ننڍڙا به بند ڪيو، وڻ جا پن به مٿي ڇڏي آيا، وڏي کڏ کوٽي آيا، مڻ مٽيء جا ڏئي ڪري، سڀئي توکي ڇڏي ڪري، مٿان لٽي ڪري، پاڻي ڇنڊڪار ڏئي ڪري، انهن ڪوڏرن جا نشان به ميٽي ڪري، هٿن جا نشان به ميٽي ڪري، ڪوئي به تو وٽ ڪو نه ويٺو، جيئن دنيا ۾ هڪڙو تون هئين ٻي ڪنوار هئي، اڄ به هڪڙو تون آن ٻي اونداهي قبر آ، گڏ ڪوئي ناهي. سهڻي شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه ان گهڙيء ڏي متوجه ڪندي الله جي مخلوق کي فرمايو آ، دنيا جو گهوٽ ٿيڻ جي لا ان کان پهرين توکي گهر ٺاهڻو پوندو آ، روزگار تلاش ڪرڻو پوندو آ، ڇو ته منهنجا دوست شادي ڪرڻ کان پوء تنهنجون ذميواريون وڌي ويون، هن ذميواريء تي پهچڻ جي لا به منهنجي سهڻي شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه اڳواٽ خبردار ڪري چيو، او کرهر فقير محبت وارا! منهنجي سهڻي لطيف فرمايو، ڇا فرمايو ته ڀر ڀنجهو ويهي. ڀر ڀنجهو ويهي. اڳيان ڪهڙي ڪندي ڳالهڙي. جيڏي مهل ڪنوار وٽ پهچندو آ، ساليون تنهنجي لاء سوين طعنا کڻي اينديون، ساليون تنهنجي آڏو نخرا ڪنديون، ان جي لاء توکي هزارين روپيا گيدي ۾ رکڻا پوندا، ڪا سالي توکي کير پياري پئسا وٺندي، ڪا سالي توکي آئينو ڏيکاري پئسا وٺندي، هتي دنيا جون ساليون دنيا جي طرف کان، هتي الله جا فرشتا ايندا، جيڪي خدا جي طرف کان ايندا، اتي جي تياري به توکي ڪرڻي آ. سهڻي لطيف چيو، هن ڪنوار ڏي وڃڻ لا دولت سان گيدا ڀرڻا پوندا، پر هن ڪنوار وٽ پهچي ڪري هن سالن کي راضي ڪرڻ جي لا دولت گيدي ۾ رکڻي پوندي، پر هتي الله جي فرشتن جي آڏو سوال و جواب ڏيڻ لا دنيا دولت جي ضرورت ناهي، پر ان جڳهه جي لا سهڻن عملن جي ضرورت پوندي. جيڪڏهن بنا پئسن جي گهوٽ ايندو آ، ساليون ته کلنديون پر ٻيا به کلندا، شرم کان ڪنڌ هيٺ ڪرڻو پوندو. هڪ جيڏا هڪ جيڏيون چونديون ڪهڙي قسم جو گهوٽ آ. ان ڪنڌ هيٺ ڪرڻ کان منهنجا دوست هر گهوٽ لهرائيندو آ، اوڌر وٺي به گيدو ڀري ويندو آ. هتي اوڌر تي ڪم هلندو پر هتي اوڌر تي ڪم ڪو نه هلندو. هڪڙي ڳالهه ضرور آهي، جيڪڏهن تنهنجون ساليون ڏينگيون هن، وڏو ڪو مطالبو ڪري ويٺيون هن، هاڻي تنهنجي گيدي ۾ 5000، پر سالي در جهلي بيهي رهي آ، چوي ٿي 10,000 ڏي ته ٺيڪ آ، نه ته در ٽپڻ ڪانه ڏينديمئين. ان جڳهه تي به ڪو پياري ۾ پيارو ڀاء ضرور گڏ هوندو آ، اهو ڏسندو آ سالي ڏاڍي ڏينگي آ، پوء مجبور پاسي مان ڪڍي ڪري چوندو آ، ڇو ته ان وقت ڀاء پنهنجي ڀاء ڏي نهاريندو، ڀاء ڏکي مهل اچي وئي آ. پوء جيڪو سڳو ڀاء هوندو آ، پيار وارو هوندو آ، چوندو فڪر نه ڪر، لڪائي ڏئي ڇڏيندو آ، وٺ. او منهنجا دوست هي دين فطري آ، غير فطري ناهي. الله جي ولين پنهنجي شاعريء ۾ سڀ ڪجهه ٻڌائي ڇڏيو آ. دنيا جي اندر تنهنجو ڀاء تنهنجي مدد ڪندو، پر جڏهن قبر ۾ پهچندين اتي به ڏاڍا تڪڙا سوال و جواب ٿيندا، ان جي لاء تياري ته توکي پهرين ئي ڪرڻي آ، پر جڏهن اها ڏکي مهل ايندي، ڏکيا سوال جواب ٿيندا، سوال جواب ڏيڻ جي همٿ جڏهن تو ۾ ڪانه رهندي، پوء منهنجا دوست عزيز اتي به توکي هڪڙو يار ياد ايندو، جيئن دنيا ۾ پئسا کٽي پيا، هيڏي هوڏي نهاريندي ته ڀاء آهي ته پئسا وٺان، اتي به توکي هڪڙو رشتو ياد ايندو، امڙ ياد ڪانه ايندي، ابو ياد ڪونه ايندو، ڇو ته منهنجا دوست عزيز جيئن ساهرن جي در تي تنهنجي قوم واري کان سوا ٻيو ڪو نه ايندو، مٽ مائٽ کان سوا دوست يار ڪو نه ايندو، اتي ساهرن واري جڳهه تي اگر ڪو توکي ڪم ايندو ته سڳو ڀاء رشتيدار ڪم ايندو ته ياد رکي ڇڏجان. جڏهن قبر جي مهل ايندي، ٻيو ڪوئي رشتو ڪم ڪونه ايندو، اتي اگر ڪم ايندو ته منهنجو محبوب مديني جو گهوٽ ڪم ايندو. هتي گيدو کٽي پوندو، ڀاء ڏئي تنهنجي جان ڇڏائيندو، پر هتي جيڪڏهن عمل کٽي پوندا، ٻيا ته عمل ڪونه هوندئي، ملائڪ چوندئي ڏي خبر، تو وٽ عمل ڪونهن، ڇا کڻي آيو هئين؟ پوء هڪ عاشق ڪهڙو سهڻو جواب ڏنو. هن عاشق چيو ته جڏهن قبر ۾ مان پهچندس، سوال ڪندا، من ربک؟ تنهنجو پروردگار ڪير آ؟ چوندس ته ربي الله. من دينک؟ تنهنجو دين ڪهڙو آ؟ آ؟ چوندس ته دين اسلام، منهنجو دين اسلام آ، اڃا جان ڪونه ڇڏيندي. هڪڙو جوان ايندو، تنهنجي ڀر ۾ اچي بيهندو، ملائڪ خدا جي ڳالهه ڪئي ته منهنجو رب خدا جان ڪونه ڇڏيندئي، دين جي ڳالهه ڪيئي ته منهنجو دين اسلام جان ڪونه ڇڏيندئي، پر هڪڙو جوان تنهنجي ڀر ۾ اچي بيهندو، پوء فرشتا پڇندئي ته من هذا الرجل هي جوان ڪير آ؟ هي جوان ڪير آ؟ پوء ان جوان ڏي جڏهن نهاريندين، اگر هن دنيا جي اندر ان جوان سان ناتو ڳنڍيو هوندئي، هن دنيا جي اندر اگر ان جوان سان پيار ڪيو هوندئي، هن دنيا جي اندر اگر ان محبوب کي پنهنجي جيء ۾ جاء جڳهه ڏني هوندئي، نهاري مرڪي چوندين، مان ڪيئن چوان ته هي محبوب ڪير آ؟ ان محبوب کان پڇو ته مان ڪير هان؟ پوء اهو جڏهن محبوب چوي ته هي منهنجو گنهگار عاشق امتي آ. ڇو ته ملائڪ پڇندئي ڇا آندو اٿئي؟ ڇا چوندين؟ ڪهڙو عملن جو حساب ڏيندين؟ ڪهڙيون نيڪيون ڳڻائي ڳڻائيندين؟ پر جيڪو منهنجي محبوب جي نسبت وارو آ، منهنجي محبوب جي تعلق وارو آ، اهو چوندو مان ڪهڙو جواب ڏيان؟ پڇندا نيڪيون گهڻي چوندو ڪائي خبر ڪانهي ڪا، خيرات گهڻي ڪيئي ڪائي خبر ڪانهي ڪا، ڇا کڻي آيو هئين؟ چوندو ٻيو ته ڪجهه به ڪونهي ڪو، پر هڪڙو عمل ياد آ، اهو ڪهڙو آ؟ هڪ عاشق چيو ته عاشق قبر ۾ به جواب ڪهڙو ڏيندو؟ او جڏهن پڇندا ملائڪ چوندو حسان مان ته سهڻي نبيء جو غلام الله. او جڏهن پڇندا ملائڪ چوندو سان مان ته سهڻي نبيء جو غلام آهيان ٻي ڪا ئي شيء ته نه ڄاڻان ٿو ٻي ڪا ئي شيء ته نه ڄاڻان ٿو، رڳو پڙهندو درود و سلام آهيان، ٻي ڪا ئي شيء ته نه ڄاڻان ٿو، رڳو پڙهندو آقا تي سلام آهيان. ٻيو ڪوئي عمل ڪونهي مون وٽ، رڳو ان جي محبت آندي اٿم. ٻيو ڪوئي عمل ڪونهي مون وٽ. ائين عاشق ڇو چوندو؟ ان ڪري چوندو جو جو پڇونس ته من ربک، تنهنجو رب ڪهڙو آ؟ ان مهل چيائين ربي الله، پر ملائڪن جان نه ڇڏيس، پڇنس ته من دينک، تنهنجو دين ڪهڙو آ؟ چيائين دين الاسلام، منهنجو دين اسلام آ، پوء به جان نه ڇڏينس، جڏهن مديني جو گهوٽ سامهون آيو، پڇنس ته هي ڪير آ؟ پڪ ٿيس ته هاڻي هن يار کان سوا ٻي واٽ آهي ئي ڪانه ڪا. ان ڪري چيائين، هاڻي نيڪين جي ڳالهه نه ڪيان، عملن جي ڳالهه نه ڪيان، ديندار هجڻ جي ڳالهه نه ڪيان، بس هڪڙي ئي ڳالهه ڪيان، جنهن سان منهنجو ٻيڙو پار ٿي وڃي. ٻيو ڪوئي عمل ڪونهي مون وٽ، رڳو ان جي محبت آندي اٿم، رکي اسم آقا جو اکڙين تي. رکي اسم آقا جو اکڙين تي. پيو چمندو محمد نامو آهيان، رکي اسم آقا جو اکڙين تي، پيو چمندو محمد نامو آهيان، ٻي ڪائي شيء ته نه ڄاڻان ٿو، رڳو پڙهندو درود و سلام آهيان. سهڻي لطيف گهوٽ مٺڙي ان جڳهه ڏي درس ڏيندي چيو ته ڀر ڀنجهو ويهي اڳيان ڪهڙي ڪندين ڳالهڙي، ڄاڃي ماڃي موٽيا ور وني ڏيئي، اهي ڪانڌي تنهنجا ڄاڃي هيا، جيڪي تنهنجي ڪلهڙن تي کڻي ڪري، جڏهن دنيا ۾ تنهنجي ڄڃ ٿيا، گانا چيائون، نچا ڪڏيا، جڏهن تنهنجا آخري مقام جي لاء ڄاڃي بنيا، تڏهن نير وهايائون، لڙڪ هاري ڪري، ڄاڃي ماڃي موٽيا، ور وني ڏيئي، قبر ۾ پوري موٽي آيا. سهڻي لطيف فرمايو، هاڻي ڪوئي به ڪو نه بچيو. پنجن منٽن جي لاء ڪيڏي مهل ڀاء سيرانديء کان ويٺو، ڪيڏي مهل پيء ويٺو، ڪيڏي مهل دلبر دوست ويٺو. اهو به پنج منٽ ڄاڃي مقام کان ٻاهر نڪتا. چيائون، ادا هلي آ، دير ٿي ٿئي. اهو به هليو ويو. هاڻي اڪيلو ويٺو. لطيف سرڪار فرمايو، پوء ڪانه خبر پيئي ته ڏاج ڏنائونس ڪيترو. هاڻي مون جيڪا توسان ڳالهه ڪئي ته قبر ۾ منهنجو محبوب ضرور ايندو. هي فقير رڳي ائين نعت پڙهي ڳالهه پوري ڪونه ڪندو آ پر الله جي قرآن کي لولي ڏئي ڪري ڳالهه پوري ڪندو آ. ڇو ته هيء محبت واري محفل آ، هيء عشق واري محفل آ، هيء پنهنجي پرينء سان ناتو ڳنڍڻ واري محفل آ، ڇو ته منهنجو محبوب مديني جو سائين وڇڙين کي ملائڻ جي لاء آيو آ، ان محفل ۾ نه وينداسين، جنهن محفل ۾ دور ڪيو ويندو آ، ڇنا موني وجهندا هن، جنهن محفل ۾ نفرت ٿيندي آ، اها مسلمانن جي لاء ڀلي ناهي، ايمان واري جي لاء محفل اها ڀلي آ، جنهن محفل ۾ ويهي ڪري پنهنجو عشق پنهنجو ناتو محبوب سان ڳنڍڻ واري ڳالهه هجي، ڇنڻ وارو ذڪر ئي نه هجي. ڇو ته منهنجي سهڻي لطيف فرمايو، هلو ته هلون ڪوريين نازڪ جن جو نينهن، ڳنڍ نثارو ڏينهن، ڇنڻ مور نه سکيا. هي نازڪ نينهن واري محفل آ، هي عشق واري محفل آ، هيء پيار واري محفل آ، هيء اهڙي محفل آ منهنجا دوست، پنهنجو ته ڇا پر جيڪڏهن پرائو به هن محفل ۾ ايندو آ، منهنجو ايمان آ ته هو جهوليون ڀري ويندو خالي واپس ڪو نه ٿيندو آ. ڇو ته منهنجا دوست عزيز، هن محفل جو تعلق، هن محفل جي نسبت، هن محفل جو ڳانڍاپو ڪنهن سياستدان سان ناهي، دنيا واري سان ناهي، ادا هن محفل جو ته تعلق ئي منهنجي محبوب مديني جي گهوٽ سان آهي. منهنجو مديني جو سائين جي اها ذات آ، جيڪو يتيمن جو يار آ، جيڪو اڙين جو آڌار آ، جيڪو گنهگارن جو غمخوار آ، اهو محبوب آ، جنهن جي در تي پنهنجو ته ڇا پر جي پرائو به ايندو آ ته منهنجي پرينء جي اڱڻ تون خالي هٿي ڪو نه ورندو آ. او منهنجا دوست عزيز! مان قرآن ڪريم جو دليل بعد ۾ ڏيان، او عشق وارا رڳي پنهنجي دل کي سنڀالي ويهه، جيڏي مهل منهنجي محبوب جي اچڻ واري رات آئي آ، ڪنهن کي به خبر ڪانهي ڪا، پر منهنجي خدا کي خبر آ. منهنجا دوست عزيز! الله جي ذات اعلان جڏهن فرمايو ته مان 12 ربيع الاول جي رات پنهنجي محبوب کي هن دنيا جي زمين تي جلوه افروز فرمائيندو. ٿس ته رات وٺي رڙيون ڪيون، او منهنجا ڪريم! توکي تنهنجي عزت ۽ جلال جو قسم آ، اهو محبوب منهنجي اونداهيء ۾ موڪلجان ته مان ناز ڪيان ته مديني جو گهوٽ مان رات ۾ آيو، هوڏانهن ڏينهن رڙيون ڪيون، او منهنجا مولا ائين نه ڪجان، او منهنجا ڪريم رب منهنجي روشنيء ۾ موڪلجان، نه ته رات منهنجي مٿان سبقت کڻي ويندي. ڏينهن رڙيون ڪري ته مولا پنهنجي محبوب کي منهنجي روشنيء ۾ موڪلجان، رات رڙيون ڪري ته منهنجا مولا ان پرينء کي منهنجي اونداهيء ۾ موڪلجان، منهنجو ڪريم رب رات جون به دانهون ٻڌڻ وارو آ، ڏينهن جون به رڙيون ٻڌڻ وارو آ، او ايمان وارا غور ته ڪر، منهنجي رب پنهنجي محبوب کي رحمت للعالمين بنائي موڪليو آ، منهنجي الله جي ذات نڪي ڏينهن کي مايوس ڪيو، نڪي رات کي مايوس ڪيو. ان منهنجي ڪريم رب پنهنجي محبوب جي اچڻ جي لاء اهڙي گهڙيء جو انتخاب فرمايو، جيڪا ڏينهن جو ڏينهن به هئي ته رات جي رات به هئي. منهنجي الله جا فيصلا ڏسو ته منهنجي خدا پنهنجي محبوب کي جنهن گهڙيء دنيا جي تختي تي آندو، ان گهڙيء به منهنجي خدا ڪنهن کي مايوس ڪونه ڪيو ته پوء منهنجا دوست منهنجي محبوب جي محفل ۾ ويهڻ وارو مايوس ڪيئن ٿيندو؟ مايوس اهو ٿيندو آ جنهن جو محبوب سان تعلق نه هوندو آ. مايوس اهو ڪندو آ جيڪو پاڻ ڌڪاريل هوندو آ. جنهن جو پرينء سان پيچ هوندو اهو ٻئي کي وٺي پنهنجي پرينء سان ملائيندو. منهنجا دوست عزيز جيڪڏهن تنهنجو وزيراعظم سان گهرو ڳانڍاپو هوندو ته ڇا ڪندين؟ در تي چوندين هلي آ فقير. سائين هي منهنجو دوست آيو آ. ائين ٿوري نه چوندي بابا رئيس واندو ڪونهي ڪو هيئن ڪونهي ڪو نه چريا اهي ته بهانا اهي ڪندا هن جنهن جو پنهنجو ئي واسطو ڪو نه هوندو آ. او فقير هي جيڪو ڳانڍاپو آ منهنجي محبوب مديني جي مير سان هي دولت تي نه دنيا تي نه سونهن تي نه جوانيء تي نه ڪنهن به دنيا جي هار سينگار تي نه هي ڳانڍاپو قائم ٿيندو آ رڳي دل جي رابطي سان ٿيندو آ. او منهنجا مٺڙا ڀاء ته مان عرض پئي ڪيو ته الله جي ذات بابرڪات پنهنجي محبوب جي اچڻ جي گهڙي ڪهڙي فرمائي باک ڦٽي وئي هئي. ڪهڙي مهل هئي ادا؟ باک ڦٽي وئي هئي. باک ڦٽڻ مهل توهان سان جهنگ جا ماڻهو چوندائون ها ڏينهن ٿي ويو آ. ڪيئن ڏينهن ٿي ويو آ جو روشني نظر پئي ٿي اچي پر آسمان ۾ تارا به نظر ايندا هن. معنيٰ رات به موجود آ ڏينهن به موجود آ. منهنجي ڪريم رب جا پنهنجي يار جي مٿان ڪرم ته نهار. او منهنجا دوست عزيز! تون اسان جيڪڏهن سڄي زندگي آقا جي تعريف ڪيون پوء به ائين سمجهه ته جيئن سمنڊ مان هڪڙو قطرو پاڻيء جو هوندو آ، ان قطري جي برابر به ناهي، منهنجي محبوب جو شان ان سمنڊ جي برابر آ، ڇو ته منهنجا دوست جنهن جي تعريف منهنجو رب پنهنجي قرآن ڪريم ۾ پاڻ ڪري ٻڌائي ته ان تعريف کان وڌيڪ دنيا جو ڪير آ جيڪو منهنجي پرينء جي تعريف ڪري سگهندو. او منهنجا مٺڙا ڀاء! منهنجي الله جي ذات جا فيصلا ته نهار، منهنجي ڪريم رب نڪي رات ۾ پنهنجي پرينء کي موڪليو، نڪي ڏينهن ۾ موڪليو، رات مون ۾ موڪلي هان ته ڏينهن مايوس ٿئي هان، ڏينهن ۾ موڪلي هان ته رات مايوس ٿئي هان، منهنجي ڪريم رب پنهنجي محبوب جي اچڻ سان مايوسيون ڪائنات سڄيء مان ختم ڪري ڇڏيون. اهڙي مهل تي، اهڙيء گهڙيء ۾ الله پنهنجي محبوب کي موڪليو. رات خوش ٿي ته محبوب مون ۾ آيو آ، ڇو ته مون ۾ تارا بيٺا هن. ڏينهن خوش ٿيو ته محبوب مون ۾ آيو آ، ڇو ته روشني ٿي وئي آ. رات کي به خدا راضي رکيو ته ڏينهن کي به خدا راضي رکيو. ڇو ٻنهي کي راضي رکيو؟ جو رات به تمنا ڪئي ته محبوب مون ۾ اچي، ڏينهن به تمنا ڪئي ته محبوب مون ۾ اچي، راضي ته منهنجو رب ڪندو آ، مگر ڪندو ان کي آ جيڪو تمنا رکندو آ، جيڪو ارادو رکندو آ، جيڪو دل جي دري کوليندو آ. او منهنجا دوست عزيز! بس تنهنجي لاء به اهو ميسيج آ، پنهنجي دل ۾ رڳي منهنجي پرينء جي تمنا رکندو وڃ، ڪٿي به هجين، جهنگ ۾ هجين يا دنگ ۾ هجين، ان شاء الله تعاليٰ منهنجو محبوب ڪڏهن به توکي مايوس ڪو نه ڪندو. مان پهرين جيڪا قرآن ڪريم جي مان پهرين توهان ڏي لطيف سرڪار جو بيت پڙهي ڳالهه ڪئي، اڄ ته توهان کي الله جي سهڻي قرآن مان لولي ڏئي ان جي حقيقت ٻڌايان ڇو ته الله وارن جو ڪلام رڳي بيت نه هوندو آ ادا. هي بيت ته انهن کي نظر ايندو جيڪي بيت سمجهندا. منهنجا دوست عقل ۽ علم جو فرق آ. جيڪڏهن اڻ پڙهيل جي آڏو ڪتاب رکندي چوندو ليڪون هن پر جي پڙهيل جي آڏو رکندي ته سٽ پڙهي ٻڌائيندو ته هي ڪجهه لکيل آ. جيڪڏهن هندي ٻوليء ۾ لکيل آ ته سنڌي پڙهڻ وارو هندي ڇا ڄاڻي، چوندو الائي انگڙيون منگڙيون لکيون پيون هن، پر جي هنديء واري جي آڏو سنڌي رکندي هو چوندو ته الائي ڇا لکيل آ. منهنجا پرين جيڪو پٽي پڙهيل هوندو، پڙهي اهو ئي ڄاڻندو، ٻئي جي جاء ڪانهي ڪا، پرينء جو رستو اهو ٻڌائيندو، جيڪو يا ته پرينء جي در جو پانڌيئڙو هوندو يا پانڌيئڙن سان پنهنجو دامن ڳنڍڻ.